أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. جراين رکا دین مبین جحدیث رسول ما امین ترجمه ریاض الصالحین 345. نویسکار امام النووی، ترجمه پروفسور دکتر عبدالعزیز خطیب، کره ملا احمد ملا یوسف درشوی رحمه خودل مرین مو توابه. خوشکو برای عزیز درس مایش بریاوه دا ام هادی سر بحث که نو چی نوه بحثامه دبیجه باب تغلیظ فی تحریم السحری در حق گرانیا شدت و حرامبونا سحریه سحر بازیه، یعنی مو سحر هنا بکه که چقه اف حرامک شدیده و حرامک گرانه. امام نوویش آیت قرآن دست بده که بیجه قال الله تعالی رب العالمین جل جلاله لی گفت که و ما کفر سلیمان ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر. سلیمان پیغمبر سلیمان علیه السلام کفر نکریه، یعنی این کاری نکریه و حشکو جهیا ادعا کری. ولكن الشياطين كفروا لبلا شيطانا كفر كر يعلمون الناس السحر. السحر سحر بازي جادوگیری انسانا ددان هین کرن، یعنی انسانا ددان زانین شیطانا و ببین کافر، یعنی کفر، یعنی عمل کفره کرن شیطانا. ام گوهای حدیث 1795. وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم. أبو هريرة هات نقل كرن خدا جرازي به اویجیش پیغمبر خدا نقل کریه کو پیغمبر علیه الصلاة والسلام هولی گوت یا اجتنبوا السبع الموبقات. هفت گنهن مروف دبه هلاک خوادن خوش هفت گنهن کو مروف بدچن هلاک خوادن. قالوا یا رسول الله و ما هن. بجا صحابیا پرسین پیغمبر یا رسول خدا او چنه او هفت گناه قال الشرك بالله والسحر وقتل النفس التي حرم الله الا بالحق. پیغمبر خدا هولی اجمارتن او هفت گناه الشرك بالله شریک چکرنش بو خدا مو شریکش خدا را چکه و السحر مو سحره بکه جادوگیریه بکه و قتل النفس التي حرم الله الا بالحق بنحقی و بظلمی مو خوینا مروفا برجینه مو انسانا بکجه و اکل الربا خورنا ربایه یا فیضا پرا و اکل مال الیتیم خورنا مال یتیمه، یعنی ضرردانا مال یتیما. و تولی یوم الزحفی حربا دجی کافرا دا مرو براوه مش حربا کافرا براوه مو بچه حربه و جو مو شون و براوه جبر کافرا براوه. و قذف المحصنات المؤمنات الغافلات ببختیا لجنکا، یعنی نامیس و هشت تشتنا، یعنی جنک نامیس به عفت به و آگاه و خراویه و حاشا زنایه تشته ولی آگاه وش فتشته هولی تنبه و جا حاشا مو به بختیالی بکه مو بجا زنا کریا آنهو کریا مو به بختیالی بکه اف هفت گنهن ها گنهن ولینا مراوه بکه به دچه هلاکه. متفق علیه. اف حدیث بخاری و مسلم هر که نقل کرده جهدان الكتاب خدا. باب النهي عن المسافرة بالمصحف إلى بلاد الكفار إذا خيف وقوعه بأيدي العدو. در حق منع کردن چاینا سفر قرآن و، یعنی مو قرآن را خببه سفر کیده سفر کیده او سفر کمو دچه بال مملکت کافرا و، مثلا مو چه مملکت کافرا و جو مو مصحف قرآن جب خرابه به اف پیغمبر خود من آمد جکریه کنگه نه هر وقته نه، مثلا مودشه اروپا مودشه چینه مودشه هندستان نه مودشه تخلیط مملکت دنه یک کافرا گلو نهوج او برنا قرآن قدغه پیغمبر خود من آماجه کریا نخیر. اذا خیف وقوعه به اید العدو حکم بزن به یه بکه دست دجمنی دا و دجمنی ضرر که بده مصحفه بده قرآن پیروز هنگه نجائزه
مو و رخوا ببه سفره با او سفرکو او روانگیتیاکو مو بال مملکت کفروا دیگه حديث 1796 عن ابن عمر رضي الله عنهما قالش ابن عمر هات نقل كرن خودش راضي بگوت خود شوباوي راضي بگوتيا نهى رسول الله صلى الله عليه وسلم ان يسافر بالقرآن الى ارض العدو پیغمبر خود منع کرد مرو قرآن بخارا ببه سفر بال مملکت دجمنی و باش مملکت کافرا و مو بخارا ببه پیغمبر خود من آمکش و متفق علیه اف حدیث ها بخاری و مسلم هر کو نقل کرده جهدان الكتاب خدا حديث 1797 عن عن أم سلمة أم سلمة هات نقل كنا خود جرازبه رضي الله عنها أن رسول الله قال دبجه پیغمبر خدا عليه الصلاة والسلام هولي قاد نخير ببخشينن ما او بحث خلاص كر ام هاتي بحثك ده يعني او مسألة خلاص ام هاتي مسألة ده چه مسئله اوها چه بحثه ده بيجي باب تحريم استعمال إناء الذهبي وإناء الفضة در حق حرام بونا استعمال كرنا فراخ زير و زيف في الأكل جبو خورنه مثلا مو خورنه بخطي دا و بي مثلا وكا كفچكا مو بي بخواه و شربي مو بي اوه وخواه و تشتكي وخواه و الطهارتي مجبو دسميجه وكا مثلا مسين و تشتوالي مو استعمال بكجبو دسميجه وسائر وجوه الاستعمال و او تخليط استعماله و كاربي آنينه يند يعني بچه اوائبه بلابوي اوائبه حرام استعمال کردن فراخن زیر و زیف چه کفچه و چه مسین و چه سینی و تپسی و چه ام بجی فراخن ده حرام مو استعمال و بکه خورنه دول و خورنه دول دست میجه دا و چه آوای دجیبه و آواداجی حدیث 1797 عن أم سلمة رضي الله عنها أم سلمة هات نقل كرن خود جرازي به أن رسول الله قال دبجة پیغمبر خدا عليه الصلاة والسلام هو لقاد الذي يشرب في آنية الفضة أو ينكو الفراخ زيف دا خورنه دخونه إنما يجرجر في بطنه نار جهنم أو آجر جهنم انجق دهركين المعدة خدا أو آجر جهنم درجين معدا خوا نزيك خوا تجي آجر جهنم ديك متفق عليه اف حديث بخاري مسلم هر تو نقل کرنا و في رواية لمسلم بجا رواية دي مسلم دا هولي در باس دبا إن الذي يأكل أو يشرب في آنية الفضة والذهب كسكو الفراخ زير و زيف دا بخوا إنما يجرجر في بطنه نار جهنم أو دهركين المعدا خدا دهركين زيك خدا بردد زيك خدا آجر جهنم خود من محافظه بکنی انشالله بله حديث 1798 وعن حذيفة رضي الله عنه قال حذيفة هات نقل كرن خود جرازي بگوتيا إن النبي صلى الله عليه وسلم پیغمبر خدا عليه الصلاة والسلام نهانا عن الحرير والديباج والشرب في آنية الذهب والفضة ده بجه پیغمبر خود منع مکر شمرا قداغه کر ورگرتنا جلکه هرویشم و دیباج یعنی اوجی قسمی که هرویشمه یعنی هرویشم ستوره یعنی چه هرویشم نورمال و تانک چه هرویشم ستور ورگرتنا جلش هرویشم پیغمبر خود منع مکر و شربی فی آنیت الذهب والفضة خورن و تشتک و خورن فراخ و زیر و زیف دا من عمش فيجي كر وقال هولي قوت هن لهم في الدنيا وهي لكم في الآخرة أفنها يعني هرفيشمو فراخ زير وزيف كفراران الدنيا دا كفر واستعمال دكان الدنيا دا لبل الآخرة دويش هوا رابن خده والجنة بك نصيب هوا هن الوضع بخوي وخوي وورگري متفق عليه اف حديثها بخاري ومسلم هر كو نقل كنا خودش وراضي به وفي روايه في الصحيحين عن حذيفه رضي الله عنه بجا روايه داديسا البخاري ومسلم در باست به حذيفه هاتي نقل كلن هولد بجا حذيفه خودش راضي به سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول مش پیغمبر خود صح كر هولد گوتا
لا تلبسوا الحرير ولا الديباجة هرویش به نرمال و یه ستور ورنگیرنه، یعنی چه تخلیط هرویشم به هرویش خالص ورنگیرنه. ولا تشربوا في آنية الذهب والفضة فراخ زير و زيف دا تشتكي ونخونه. ولا تأكلوا في صحافها الفراخ ودا فراخ زير و زيف دا تتشتي نخونه جي. حديث 1709 وعن أنس بن السيرين قال أنس كره السيرين هات نقل كرن دبيجا كنت مع أنس بن مالك رضي الله عنه از نك أنس كره مالك بيم خدا جي راضي به الصحابية پیغمبر خدا النكوي بيم عند نفر من المجوس النك هن چند زلامك مجوسي يعني آجر باريس الجمع بيم جمع أنس كره مالك بيم يعني النكوي هن مجوسي جي هبين يعني غير مسلم. فجيء بفالوذج على إناء من فضة فجيء آنين بفالوذج خورنك آنين على إناء من فضة سر فراخك زيف يعني سر تبسيك سر أمجي سينيك الزيف هن خورن آنين. فلم يأكله أنس كره مالك أو خورن نخور. فقيل له وجا شوية مجوسي رو هات قوتن حوله جهرة يعني في خورنه برد فراخ جدا فحوله على إناء من خلنج أو بردان أو خورن بردا كوتيك داردا يعني فراخ داردا كوتيك داردا وجيء به ولي آنين فأكله أنس إنجي خار يعني الخورنا فراخ زيف دا خورن نخار. رواه البيهقي بإسناد حسن. أف حديثها بيهقي نقل كريا بسندك حسن بسندك يعني قنج و نزعيف. خوشكو برين دلال بلا وده بسكنه حتى درسي كما ياده بمين خير و خشيه دا.